Salam alaikum l'équipe, c'est Haftorkom, donc bienvenue sur la chaîne Prof Houda. اليوم ما شاء الله la deuxième étape اللي هي حل موضوع بكالوريا اوفيسيال دو باك اللي جا حلينا جماعة لي سيانتيفيك و لي جيستيون لي جماعة علوم تقنية رياضيات واقتصاد حليناهم. اليوم ما شاء الله حنديرو لغات شعبة لغات لي لونغ جماعة لي لونغ شعبة لغات باك 2017 وقلت لكم ديجا باللي il faut que لازم تكونوا ديجا سيتو قبل ما تشوفوا هاد لا فيديو تحطوا روحكم في وضعيه تاع باك تحطوا روحكم في وضعيه تاع قال فوالا نحكم ان ستيلو بلو ولا ان ستيلو نوار نحكم قدامي اون فوي بلونش ان برويون نحط روحي في وضعيه تاع باك وندير ونسجل روحي بالوقت يعني ندرب روحي او ميم طون على الوقت وكيفاش لي كيسيون باسكو سي الوقت باش تحلوا لي سوجي اوفيسيال يعني ما كاش دوكا سي بون قال فوالا لازم نفهم دوكا نفهمها سي بون انا في كاع لي لوسون اون فرونسي درنا كاع الدروس كاع لي زاستوس سيري دي زاستوس تعاونكم باش تقدموا او موان نقدروا نقولوا 30% 40% من المعلومات دوكا puisque قالوا لنا عندكم الفصل الاول الفصل الثاني donc automatiquement ça va être sur le texte historique le texte argumentatif bien sûr donc le texte historique عندنا ان سوجي دو باك حنحلوه كيف ونوريكم كيفاش نحلوه كيفاش كيما ما فين نخدموا توجور نقول لكم حنا نون سالمون نديروا كيفاش نحلوا ان سوجي دو باك مي اوسي نوريكم المنهجيه والطريقه وكيفاش تكون التلميذ مهذب ومهذب في الخدمه تاعك ça veut dire un élève qui travaille avec intelligence بذكاء وبتقنيه رائعه ça veut dire que تقدروا تجيبوا هذيك اللي كانت تقدروا تجيبوا هذيك الساز c'est juste une affaire تاع méthode تاع منهجيه تاع خدمه تاع ابليكاسيون اي تو داكور دونك نبداو نشوفوا السوجي تاعنا باك 2010 كما قلت لكم كما عارفين نديروا قراءه شامله ومسح كامل pour le sujet تاعنا d'accord donc هذا هو le sujet تاعنا كما راكم تشوفوا هنايا donc c'est ça notre sujet bac 2017 شعبة لغات أجنبية عندهم 3 سوايع ونص donc généralement هذا النص ساعة باش تخيروا اسكو سوجي نيميرو 1 اسكو سوجي نيميرو 2 donc عطاونا le texte historique نص تاريخي bon un texte avec des paragraphes bien sûr et bien la source العفسة الأولى قلت لكم vous entourez la source c'est très important d'entourer la source بينكم معلومات وتقدروا تجاوبوا من la source قبل ما تقراو التكست عندنا des questions alors on entoure les questions عندنا la question قلت لكم vous utilisez un surligneur alors on a la question numéro 1 واحد شحال من كيسيون باش ما ننساوش 2 3 على بالكم مع لو تراك ومع لو ستريس بالك كل واحد والا في شخصيته كيكون يحل ان سوجي دونك بالك واحد ينسى سؤال بالك دونك سي تري امبورطون من الضروري ان تستعمل سورلينيور باش تكون منهجي وميثوديك في الخدمه تاعك باش ما تنسى حتى سؤال 4 5 6 7 8 9 plus la production écrite بين جماعة لي لونغ يعطولهم un compte rendu critique ولا يعطولهم un sujet au choix les fait toujours تانيك 150 mots un sujet au choix il y a un sujet ça veut dire تخيروا يا هذا soit le sujet un soit le sujet soit le deuxième sujet donc عندنا 9 questions عندنا 9 اسئله داكور on a entouré la source نبداو نشوفوا الاسئله تاعنا كيفاش جايين قبل نبداو نقراو في لا سورس قال لك هذا فرانس فانو لون دو في de la révolution algérienne édition Maspero 1959 voilà numéro 1 قال لهم l'auteur de ce texte est un écrivain un journaliste un historien recopier la bonne réponse قال لهم هذا الكاتب هذا l'auteur هذا الكاتب اسكو هو كاتب اسكو هو صحفي اسكو هو مؤرخ تاريخي historien قال لهم recopier la bonne réponse دوك نشوفوا كيفاش نعرفوا من لا سورس d'accord deuxième question واش قالوا السؤال الثاني à quelle période de l'histoire de l'Algérie ce texte a-t-il été écrit يعني واش هي لا بيريود واش هو الوقت لا بيريود اللي خدمنا فيه هاد لو تكست كالي لا بيريود داكور كالي لا بيريود شنو هي لا بيريود اللي خدمنا فيها هاد لو تكست هيستوريك تاعنا داكور alors c'est quoi la période بصح واش قال لك justifiez votre réponse par un élément du texte واش معناتها ان élément du texte محسوب عنصر من العناصر اللي تشكل لي لو تكست ماشي قال نروح نجبد جمله من التكست ما قالكش justifiez votre réponse يعني دعم الاجابه تاعك بجمله من النص لا قال لك دعم الاجابه تاعك بإيليمون محسوب عنصر
اللي يخدم التاكس، عنصر اللي بين، عنصر من عناصر اللي بيني بلي سا سي ان تاكس. هنا واش عندنا لو تيتر، عندنا لا سورس، يا لو تيتر العنوان، يا لا سورس المصدر. منها نجبدو وشنو هما لا بيريود، يعني باش نديرو لا جوستيفيكاسيون جوستيفي، باش نديرو لا جوستيفيكاسيون تاعنا من هاد لو تكست. اسكو واش هي لا بيريود اللي تنكتب فيه، قالك وقتاش تنكتب. La question numéro 3. Les femmes en Algérie à partir de 1955 commencent à avoir des modèles. Je répète, les femmes en Algérie à partir de 1955 commencent à avoir des modèles. Relevez dans le premier paragraphe les modèles dont parle l'auteur. Le premier paragraphe, le paragraphe numéro 1. D'accord, le paragraphe numéro 1. Les modèles اللي راهو يهضر عليهم l'auteur. وهاد لا كيسيون اللي كيف نقدروا نجاوبوها بلا ما نقراو لو تكست، باسكو هاد الجواب تاعها راه في السؤال اللي موراه. دونك قلت لكم parmi les astuces في لو سوجي تاع الباك اترافير لي زونطالمون تالمون طوندوني تعرف باللي الاسئله الاجوبه راهم في الاسئله تاع النص، كل جواب تلقاه في السؤال اللي تحته ولا اللي فوقه. دونك كيفاش تعرف هاد لاسوس هاد لا ميثود اترافير لا براتيك، ميم لا براتيك تقدر تعرف. داكور. لا كيسيون نيميرو 4 قال لك كلاسي لي زيكسبرسيون سويفونت. قلت لكم كي تلقاو كلمه كلاسي il est préférable, regardez, il est préférable باش تخدموا avec un tableau. D'accord, vous travaillez avec un tableau، يعني تكلاسيو هادو في un tableau باش تكون الخدمه تاعكم نقيه خفيفه. Classez les expressions suivantes selon ce à quoi elles se rapportent. عطاولكم هنا des expressions قال لك كلاسيهم في هذا الطابلو. كيفاش تكلاسي في هاد لي دو تيتر، هادو زوج العناوين، la femme algérienne avant la guerre، la femme algérienne pendant la guerre. يتسمى هنا عندنا la femme algérienne la guerre هنا عندنا avant وهنا عندنا pendant. الوغ كيما قلت لكم هنا ليكيب هنا كتبوا لكم لا فام يعني المراه الجيريان يعني الجزائريه، المراه الجزائريه. كتبوا لكم هنا لا غير سافيزير الثوره. باش نحو شنو نكتب لكم افون وهنا بوندون. يتسمى تكلاسيو هاد لي زيكسبرسيون هنايا وين ثلاثه يروحوا المراه الجزائريه قبل الحرب افون لا غير، وهنا المراه الجزائريه في وقت الثوره في الوقت. يعني كيفاش ستاتيو تاعها كان، كيفاش كانت الهيئه تاعها قبل الثوره، كيفاش كانت لا فام الجيريان المراه الجزائريه قبل الثوره كيفاش كانت، وكيفاش كانت حياتها ايتو. وهنايا بوندو سافيزير مع الثوره مع لا غير كيفاش كانت لا فام، اسكو كانت كيما كانت من قبل ولا تبدلت ولا. دونك عطاولكم هنا دي زيكسبرسيون هنا تكلاسيهم ثلاثه. دونك لو سوجي تاع باك ليكيب سي كون تناقشوا تهضر معاه، tu fais des croix, tu utilises un surligneur، تخدم ستيلو بلو تخربش تسطر. دونك تو تابروش تقرب من لو تكست، قد ما تقرب من لي كيسيون تاعك قد ما تكون صديق وامي لا في تاعك تاع الباك و اكزامان اوفيسيال قد ما تجيب لا نوت، قد ما تكون تري زاليز في الخدمه تاعك. دونك هنا اون با كلاسي 3 اكسبرسيون. ان كيفاش عرفت 3 ماشي من عندي ماشي من راسي. 1 2 3 هنا ثلاثه يرجعوا المراه الجزائريه قبل الثوره افون لا غير، وهنايا وهنايا المرأة الجزائرية في وقت الثورة. La question numéro 5 قال لك la nécessité de disparaître de prendre le large. Le paragraphe numéro 3. Troisième paragraphe قال لك relever du texte un terme du sens équivalent à prendre le large. C'est comme si قال لك اعطيني الشرح تاع هذه واش معناتها prendre du large. اعطيني الشرح تاعنا كيفاش انا عرفت. قال لك un terme واش معناتها un terme، تجبد له كلمه ماشي اكسبريسيون، كلمه حدد لك ان تيرم محسوب كلمه. ها ça veut dire كلمه ان تيرم ان مو ça veut dire un mot ان ماشي دو ماشي 3. قال لك اجبد لي ان تيرم دو سونس ايكيفالون. واش معناتها لو سونس ايكيفالون؟ يعني عنده نفس المعنى ا بروندر لو لارج. كلي قال لك اعطيني الشرح tout simplement c'est le synonyme. OK. La question numéro 6. L'autorité nationale qui décide du départ de la fille au maquis ne comprendrait pas cette réticence du père. Paragraphe numéro 3. شو كيفاش راهم يحدوا لكم يعاونوكم. باراغراف نيميرو 3. دونك اشاك فوا يقول لكم باراغراف تو اونكادر وتروح باراغراف نيميرو 3. وشنو واش قال لك قبل لو ماكي محسوب الجبل كيطلع الجبل.
Alors, l'autorité nationale qui décide du départ de la fille au maquis ne comprendrait pas. هذه comprendrait l'équipe لازم تعرفوا بالبيان وعلى بالي بلي قريتوها en première année في الليسي وكاع لي فيليير قراوها كاع جميع الشباب قراوها. comprendrait l'équipe c'est le conditionnel présent. le conditionnel présent كيفاش عرفت le conditionnel؟ عندنا الار تاع le futur وعندنا l'AIT تاع l'imparfait. donc c'est quoi le conditionnel؟ c'est le futur plus l'imparfait. Qui تجمع le futur ou l'imparfait يمدلك le conditionnel présent. هذه la terminaison تاعو. donc c'est un mélange entre le futur et l'imparfait. يمدلك le conditionnel présent. مي هذا le conditionnel présent وين نعرفو وعلى بالي كيفاش يجيتو مي واش هي لا كيسيون اللي حمدوا لي عليه. bon عندكم هنا واش قالوا لكم dans cet énoncé le conditionnel exprime un regret une hypothèse un doute. يعني هاد لو كونديسيونيل هاد الفعل تاعنا اسكو يبين اسكو هو يعني عنده المعنى يعني dans cet énoncé le conditionnel exprime يعني راهو يكسبريمي il exprime quoi est-ce que le regret اللي هو الندم est-ce que hypothèse اللي هي فرضية est-ce que le doute اللي هو الشك. donc هاد لو فيرب تاعنا اللي سطرونا عليه اللي دارونا بكاركتير غرا اسكو il exprime un regret اللي هو الندم اسكو une hypothèse اللي هي فرضية اسكو un doute اللي هو الشك. recopier la bonne réponse قالك جبد لي السؤال الصحيح. la question numéro 7 à qui ou à quoi renvoie le pronom elle dans les phrases suivantes. هذا c'est un bonus شو un bonus هذا هو البونus هذا ولازم واحد ما يعطيه هاد لا كيسيون ما كاع واحد ما يعطيها وعلاش تو سامبلومون ليكي باسكو هذيك جو عطا لكم شفت كي جولا ما يصدقوا في لي نوت هذه هي سان بونوس لازم لي زيلاف ما يعطيوش هاد لا نوت هاد ليكزيرسيس تاع لي سوبستيتو غراماتيكو باسكو سي ان بونوس بور لي زيلاف نعاودها ونقولها كاع لي زيلاف تاعي ولا راهم عندي ولي جازو عندي وانتوما تانيك l'équipe. Les substituts grammaticaux, c'est un bonus pour vous. علاش t'avancer arrière. Tu vas avancer arrière باش تلقى الكلمة اللي ترجع عليها. هذا ما كان. Donc, elle met souvent en danger les traditions. قالك على ما ترجع elle وعلى ما ترجع elle. D'accord? هاد puisque عطاونا deux elle automatiquement logiquement هاد ال ماشي كيما هاد ال D'accord? La question numéro 8. D'après l'auteur, la femme algérienne cherchait à développer un monde nouveau. Trouvez dans le texte une phrase qui caractérise ce monde nouveau. يعني عالم جديد. المرأة كانت حابة عالم جديد. وش قال لك؟ Trouvez dans le texte يعني أوجد من التكست جبد لنا من التكست من النص une phrase ماشي un terme كيما هنا قالوا لنا un terme بس هنا يعني كلمة هنا قال لك une phrase جملة محسوب فيها الفاعل مفعول qui caractérise ce monde nouveau. La question numéro 9 هنا سنتيز جينيرال هنا واللي ليلاف شويه يجعد في الكتابه تاعو وفي الفوكابولير تاعو باش يقدر يوصل ليدي اللي وحبها هو اللي متقنع بها هو. Comment expliquez-vous l'adhésion massive des femmes algériennes au mouvement révolutionnaire? Répondez en 2 ou 3 lignes. قالك comment expliquez-vous l'adhésion massive يعني الدخول الجماهيري يعني ماسيف دخول جماهيري للنساء الجزائريات في الحركة تاع الثورة. كيفاش نتايا مرة تدخل الموفمون ريفولوشنير؟ قالوا كومون اكسبليكيفو كيفاش انت تكسبليكي هاد الشيء وعلاش المراه كانت اليز في دارها على ميزون افيك سون ماري افيك سا فامي ومن بعد دخلت للموفمون الحركه الانتقال الحركه تاع الثوره حركه الثوريه وعلاش كومون اكسبليكيفو سا اسكو باسكو كانت الحاله نورمال حبت تدخل ولا كانت حاله انورمال حبت تدخل. دونك هنا واش قال لك ريبوندي اون 2 ou 3 lignes plus la production écrite اللي هي الجزء الثاني اللي حنديروه في لا دوزيام فيديو troisième partie اللي هي هذه اللي حنديروها في لا فيديو. دونك on va répondre à دونك ليكيب دوكا on va répondre aux questions. درنا قراءة كاملة شاملة ومسحنا السوجي تاعنا في 14 مينوت.
قرينا وشفنا واش كاين واش ما كاش وعندنا غير 3 سوايع ونص. دونك اون ا دو طون ا ريبوندر ونقراو ونفهمو ونخدمو تري زارس. قلت لكم سي جوست اون كيسيون دو براتيك هذا ما كان. دونك قرينا هذه قلت لك العفسه الاولى اللي ديرها سيك تونطوري لا سورس. العفسه الدوزيام ترقم الاسئله تاعك واش عندك واش ما عندكش، تشوف واش كاين واش ما كاش. هكاك او موان تدي 50% من المعلومات، تدي 50% من الافكار اللي راهو يتريتي فيهم الكاتب لوتور. وتعرفنا باللي راهو يهضر على لا فام الجيريان بوندون لا غير دو ليبراسيون ناسيونال، يعني راهو يهضر على المراه الجزائريه وعلى لو رول دو لا فام، الدور تاع المراه في الثوره. عرفناهم لي كيسيون. دونك اون فا كومونسي ا ريبوندر. بسم الله. الورقه تاع الباك تاعي راهي هنايا داكور. قلت لكم توجور بو بريسيزي. خيرنا الموضوع الاول، الوغ نكتب سوجي 1 داكور. سوجي نيميرو 1 اوكي. نبريسيزي واش من سوجي خيرت، ماشي خيرت باسكو خيرت، نو جو بريسيز داكور. الوغ لا كيسيون نيميرو 1 واحد قال لك لوتور هاد لوتور دو سو تكست اي ان écrivain, un journaliste, un historien. Est-ce que c'est un كاتب؟ Est-ce que c'est un صحفي؟ Est-ce que c'est un مؤرخ؟ Est-ce que c'est مؤرخ؟ Est-ce que هذا الكاتب صحفي مؤرخ ولا؟ حنا نشوفوا لا سورس، يعني لا ريبونس تاع هاد لا كيسيون توجور من لا سورس باينه. كتبوا لنا فرانس هذا فانو بون باينه اسم ولاقب تاع الكاتب. لونفي دو ريفولوسيون الجيريان هذا اسمه العنوان، هذا العنوان تاع الكتاب. عطاونا ليديسيون يعني دار النشر اسمها ماسبيرو. ايديسيون ماسبيرو يعني دار النشر تاعها اسمها ماسبيرو. كيما حنا باغ اكزومبل حنا عندنا اون الجيري عندنا بليزيور ميزون ديديسيون كل وحده واسمها. هما اسمها هذه تاع يجبدوا منها هذا التكست اسمها ايديسيون ماسبيرو. وعطاونا لا دات ديديسيون يعني تاريخ النشر. هذا تاريخ النشر، هذا اسم دار النشر، هذا اسم الكاتب، وعطاونا العنوان اسم تاع عنوان تاع الكاتب. دونك لونفي دو لا ريفولوسيون الجيريان ايديسيون ماسبيرو 1959. عندنا دار النشر، عندنا تاريخ النشر، عندنا عنوان الكاتب وعندنا اسم الكاتب، عندنا لا ميزون ديديسيون، لا دات ديديسيون، لو تيتر دو ليفر ou bien de l'ouvrage ولا لو تيتر دو لوتور. اوتوماتيكمون هذا لوتور سي ان écrivain، ماشي صحفي ماشي مؤرخ. ما كاش جريده وما كاش مؤرخ ما قالولناش اسكو سي ان il a témoigné ou bien quoi que ce soit. Donc directement l'équipe on peut dire que cet auteur là est un écrivain. نكتبوا la question numéro 1. L'auteur est un écrivain. D'accord. La question numéro 2 نروحو نضربوا عليها طله. نروح la question numéro 2. قال لك à quelle période de l'histoire de l'Algérie ce texte a-t-il été écrit؟ واش معناتها بيريود؟ اسكو في وقت الاستقلال يعني الوقت يعني المده، اسكو في وقت الاستقلال ولا في وقت الثوره؟ اوتوماتيكمون لا بيريود دو ليبراسيون ناسيونال يعني وقت الجيرة، وقت لا غير دو ليبراسيون ناسيونال. بصح واش قال لك؟ قال لك جوستيفي فوتر ريبونس بار ان اليمون دو تكست، يعني دعم الاجابه تاعك من خلال تجبد عنصر من التكست. حنا العنصر واش عندنا قلت لكم عندنا سوا لو تيتر سوا لا سورس. نروحو كي حنا نروحو لا سورس. شوفوا لا سورس تاعنا عندنا في التاريخ تاع النشر عندنا 1959 سي اون بلان ثوره، سي اون بلان غير، سي اون بلان غير دو ليبراسيون ناسيونال. دونك العنصر اللي جبدنا ولا جوستيفيكاسيون من هذا داكوغ. لا دات ديديسيون سي اون 1959. الوغ نكتبوا لا كيسيون نيميرو 2 ليكيب. ريغاردي بيان نكتبوا الوغ لو تكست a été écrit pendant. alors نكتبوا هكا كيما كتبونا هما. لازم تعرفوا تاني كيفاش تجاوبوا جماعه لي لونغ يحسبوكم ليتيرالمون. alors وين كنا؟ فوالا لو تكست ce texte a été écrit pendant la guerre de libération nationale. Pendant la guerre de libération nationale. C'est هذه entre parenthèses la période
باسكو ما قالونا بيريود. ولا جوستيفيكاسيون نكتب لهم هكذا جوستيفيكاسيون نسطر نكتب دو بوين. لا جوستيفيكاسيون من لا سورس عطاونا ليليمون الوغ نكتبو 1959. الوغ الكتاب هذا نشروه ولاو يقراوه الناس في pendant la guerre de libération nationale. Alors en 1959 نكتبو justification la source. D'accord. 1959 جبدناها من la source l'équipe. D'accord. 1959. Ok l'équipe, donc comme ça on répond comme ça. Donc là أنا نوريلكم en même temps نقدر نقولوا الورقة النموذجية ولا entre parenthèses la feuille typique ولا exemplaire باش تجاوبوا sur باش تجاوبوا في الباك تاعكم في الفرنسي. Donc التنظيم والخدمة. Ok. La question numéro 3. نروح على la question numéro 3. Les femmes en Algérie à partir de 1955 commencent à avoir des modèles. Relevez dans le premier paragraphe les modèles dont parle l'auteur. Puisque انا ما حدولكمش شحال من موديل تجبدوا حنا نخدموا على 4 نمشيو بالكات كات نجبدوا 4 موديل. D'accord. Alors نقولوا les 4 modèles ولا les modèles comme vous voulez, les 4 modèles dont parle l'auteur sont نديروا لو دو بوين نديروا 1 2 3 4. حنا مازال ما قرينا لو تاكس دونك اوتوماتيكمون ما لاباناش شنو هما لي موديل اللي راهو يهضر عليهم لوتور. مي في لا كيسيون نيميرو 4 نقدروا نجبدوا لي موديل اللي راهم يهضر عليهم لوتور اللي هما هادو. ريغاردي بيان. Classer les expressions suivantes selon à quoi elles se rapportent. Les femmes pour le mariage, la militante, la femme pour l'action, la sœur, la jeune fille, la femme indifférenciée. Comme la femme algérienne avant la guerre ou la femme algérienne pendant la guerre. Donc automatiquement هادو هما les modèles اللي راهو يهضر عليهم l'auteur. Donc la réponse تاع هاد la question راهي في هاد la question numéro 4. La réponse de la question numéro 4 هي الإجابة تاع السؤال الثالث هو جاي في السؤال الرابع. نجبدو حنا 4 نقدروا نقولوا la militante, la sœur, la jeune fille ولا la femme pour le mariage. نكتبوهم هنايا. D'accord, l'équipe نكتبوهم, on va les écrire ici. On commence la femme pour le mariage. D'accord, كاين بزاف هي la femme pour le mariage. عندك la militante. La militante. Vous avez la sœur. La sœur, vous avez aussi la jeune fille. La jeune fille. D'accord? La femme pour le mariage, la militante, la sœur, la jeune fille. Had la réponse l'équipe, je vais donner la question numéro 4. Parce que la question numéro 4, elle classer les expressions selon le tableau. La femme avant la guerre et la femme pendant la guerre. يعني المرأة قبل الثورة والمرأة بعد في وقت الثورة. Maintenant, on va dessiner un tableau comme d'habitude. Parce que classer dans le tableau. D'accord? Donc, on va classer dans le tableau d'équipe. Comme ça. Bon, moi, j'ai pas une règle. Alors, on écrit la femme pendant la guerre. وهنا la femme avant la guerre. D'accord? La femme pendant la guerre et la femme avant la guerre. Attends, on a 3. 1, 2, 3. 1, 2, 3. Alors, avec la femme pour le mariage. يعني المرأة من أجل le mariage. Donc, c'est avant la guerre. Avant la guerre. La femme pour le mariage. Le mariage. Deuxième point, avec la militante. يعني جاي من كلمة militaire. La militante جاي من كلمة tout ce qui est militaire. واش معناتها militaire? Ça veut dire دولة وجماعتها. Ça veut dire الدرك الوطني, الثورة, la militante et tout. Donc هذه pendant la guerre في وقت الثورة.
Alors, on écrit ici la militante. عطاونا la femme pour l'action يعني المرأة من أجل الحركة d'accord alors la femme pour l'action donc automatiquement كي نقولوا action c'est في وقت الثورة راهي en pleine action راهي en pleine خدمة راهي en pleine activité ضد الاستعمار ضد المستعمر alors نقولوا هنايا pendant la femme pour l'action عطاونا هنايا la sœur la jeune fille عطاونا la femme indifférenciée هنا la sœur l'équipe est-ce que c'est pendant ou là c'est avant automatiquement l'équipe la sœur c'est pendant يعني الأخت la sœur la jeune fille c'est avant la jeune fille وما داك شغل تولي تخدم تاع ثقافه عامه تولي تخدم كشغل فوالا واش عندي في الراسي تاعي في الفرنسي واش قاعد نعمل كومبلي دونك اوتوماتيكمون تولي عارفه لوجيك ابري فهمتوا كيفاه لا فام انديفيرونسي لا فام انديفيرونسي سي افون يعني كانت مرأة نورمال عادي ماشي قال فوالا ميليتونت ولا لا فام indifférenciée هذه la femme indifférenciée donc c'était la femme algérienne avant la guerre de libération nationale alors نقولوا la femme indifférenciée la femme indifférenciée d'accord donc là est la première voici la deuxième voici la troisième la femme avant la guerre vous avez la femme pour le mariage la jeune fille la femme indifférenciée la femme pendant la guerre vous avez la militante vous avez la femme pour l'action et vous avez la sœur d'accord la sœur la question numéro 5 avec la nécessité de disparaître de prendre le large paragraphe numéro 3 relever du texte un terme du sens équivalent à prendre le large قلت لكم حسب الشرح d'accord الشرح انا بلا ما نروح لو باراغراف راهي قدامي prendre le large c'est الشرح تاعها disparaître alors نكتب prendre le large c'est disparaître en plus de ça قالك un terme ça veut dire جبد لي كلمه un mot d'accord بلا ما نروح ونستريسي روحي ونعاود نقرا كاع الباراب لا ريبونس راهي قدامي راهي يا اخي الشرح حنايا على بالنا بلي الشرح يكون قبل هذيك الكلمه اللي قالونا عليها يا مور هذيك الكلمه اللي قالونا عليها دونك لا nécessité de disparaître de prendre le large c'est disparaître يعني تروح ça veut dire تختفي تروح تحكم وحدك تقعد هكذا وحدك tu fais rien tu veux te disparaître يعني ضرورة الاختفاء la nécessité de disparaître de prendre le large c'est disparaître alors l'équipe noire directement نكتب c'est quoi le synonyme le sens un terme du sens équivalent à prendre le large نكتب هكذا prendre le large égale disparaître d'accord راهي هنا قدام هاي لا ريبونس داكور تما لازم تقراو لي كيسيون تاعكم بطريقه ذكيه افيك انتيليجون ماشي تقرا باش تقرا ولا تقرا باش سي بوغ سا قلت لكم ليطاب الخطوه تاع تمسح الاسئله وتعرف واش كاين واش ما كاينش في لي كيسيون سي تري امبورطون وعلاش تسهل لك الامر تولي كي تشغل تخدم حتى النفسيه تاعك تكون بيان داكور لا كيسيون نيميرو 6 L'autorité nationale qui décide du départ de la fille au maquis ne comprendrait pas cette réticence du père. قال لك هذا comprendre كما شرحت لكم est-ce que c'est un ندم est-ce que c'est une فرضية hypothèse ولا c'est un doute شك نعاودو نقراوها قال لك l'autorité nationale qui décide يعني السلطة الوطنية اللي كانت تقرر باش المرأة تروح للجبل ما ne comprendrait pas cette réticence du père ما كانش تفهم هذيك الرؤية تاع لو بابا لو بير est-ce que c'est un regret non est-ce que c'est une hypothèse non est-ce que c'est شك oui داكوغ كانت تشك بلي هذاك البابات راهو ما بين وما بين داكوغ نو كومبروندري سي ان دوت نكتبو ديراكتومون ليكيب هنايا لو كونديسيونال تاعنا كومبروندري comprendre alors vous avez comprendrez قلنا le conditionnel وشنو هو c'est un mélange entre le futur et l'imparfait
comprendrait نديرها entre guillemets exprime le doute. الشك exprime le doute. D'accord les kik الشك. La question numéro 7. قال لك هادو اللي قلت لكم عليها ان بونus اكي ولا اكوا رونفوا لي مو سولينيي. الوغ واش عندكم ال و ال دونك انا باش نفرق بيان بيناتهم ونكون بيان في الخدمه تاعي نكتب ال تاع الباراغراف هذاك و باراغراف كالباراغراف الاولانيه باراغراف نيميرو 4 و ال دوزيام باردون الاولانيه باراغراف نيميرو 2 و ال دوزيام الباراغراف نيميرو 4 يعني هي نروحوا لال تاع دوزيام باراغراف نبداو بها ومن بعد نروحوا لال تاع كاتريام باراغراف. اوكي انا جو لي ديجا تروفي. هاي لا برومي هاي البرومي ال راهو هنايا وهاو دوزيام ال. قلت لكم تافونسيو اريير. اوكي نافونسي اريير. الوغ ال على بالي بلي سي ان برونون بيرسونيل ضمير مفرد مؤنث يعني ماسكو فيمينا سانغولي يعني ترجع لعفسه فيمينا بصح سانغولي ترجع لعفسه مؤنث مي مفرد ماشي جمع. Alors, tel est, alors, recrute, خلاص بالأس ما تساعدنيش, nouvelle, non, c'est non, de non, donc c'est l'impatience. هاي. شفتو كيفاش افونسيت اريال غير بالعقل. هادي ما تساعدنيش اي ما تساعدنيش فيرب recrue ما تساعدنيش nouvelle ما تساعدنيش سي ما تساعدنيش de ما تساعدنيش مي l'impatience تساعدني. وعلاش l'impatience c'est un nom féminin singulier. نقولوا une impatience و en plus c'est singulier راهي مفرد ما راهيش جمع اوتوماتيكمون هاد الال ترجع على l'impatience. alors نكتبوا هنا ليكيب ال l'impatience. d'accord l'impatience ونديرو paragraphe deuxième paragraphe. هذا deuxième paragraphe. Le deuxième L j'ai fait le paragraphe numéro 4 الاخراني. alors 1 2 3 4. alors عطاونا L n'avancer arrière. alors elle arrache sa place à la force du poignet. n'avancer arrière. alors littéralement non. قلت لكم la même chose مفرد مؤنث. l'homme non, pour non, un complément non, un non, être là, cesse là, la femme oui. Aïe, ترجع على la femme. D'accord? La femme c'est un nom féminin singulier, مفرد مؤنث, elle مفرد مؤنث donc ترجع عليها. alors نكتبو هنا la femme. Le paragraphe numéro 4. D'accord? Paragraphe numéro 4. Nous allons la question numéro 8. La question numéro 8. D'après l'auteur, la femme algérienne cherchait à développer un monde nouveau. Trouvez dans le texte une phrase qui caractérise ce monde nouveau. المرأة الجزائرية قال لك حابة تطور من هذا العالم الجديد. قال لك جبت لي من التكست لا فراس اللي تكاركتيزي هاد الصفة هاد لو موند نوفو. داكور حنا واش نروحو ديريكتومون هادي elle arrache sa place à la force du poignet. ها هي لا ريبونس راهي قدامنا. قلت لكم لا كيسيون قلت لكم الاجابات تلقاوها في الاسئله اللي موراها ولا اللي قبلها. لازم برك تقرا السوجي تاعك ودير مسح للسوجي تاعك وتقراها افيك انتيليجونس. لازم تقرا افيك انتيليجونس جو دي اي جو رودي. لازم تخدم وتستعمل الذكاء تاعك في الفرنسي. داكور ديجا حلينا سوجي افيك اون يوتيليزون اون كالكولاتريس آلة حاسبه اللي عفسه مسارات ودرناها ويتو هتختارها تانيك. قالك d'après l'auteur la femme algérienne cherchait à développer un monde nouveau. Pardon, trouvez dans le texte une phrase qui caractérise ce monde nouveau. جبت لي من النص جمله اللي تبين اللي توصف لي وتبين لي وتأطر لي هذا العالم الجديد باللي المراه حابه دير عالم جديد. elle veut développer elle cherchait à développer un monde nouveau. واش معناتها؟ جبت لي ان تكست يعني حابه تحوس باش تطور من هذا العالم الجديد. alors regardez elle arrache sa place à la force du poignet. راهي حابه دير بلاصتها بالقوه comme ça à la force du poignet. d'accord alors c'est comme ça elle arrache sa place à la force du poignet. donc هذه هي la phrase qui le montre le quatrième paragraphe. alors نكتبو directement puisque la phrase ماشي تاعنا نديرو les guillemets on écrit comme ça elle arrache sa place à
elle arrache sa place à la force du poignet. D'accord? Elle arrache sa place à la force du poignet. d'accord. Elle arrache sa place à la force du poignet. هي الجملة اللي كما قالنا هنايا الجملة اللي تبين باللي المرأة حابة تطور من هذا العالم الجديد لو موند نوفو. La 9e question, comment expliquez-vous l'adhésion massive des femmes algériennes au mouvement révolutionnaire? Répondez en 2 ou 3 lignes. كما قلت لكم كيفاش تكسبليكيو بلي المرأة راهي حابة تدخل دخول كيف نقولوا الجماهيري ولا الحماسي ماسيف يعني اون ماس كتلة دخول اللي تدخل باك المرأة اللي تجي تدخل الحركة الثورية تاع الجزائر. قال لكم اكسبليكيفو سا وعلاش المرأة دخلت لهاد لاديزيون ماسيف دي فام وعلاش ليكيب تو سامبلومون باسكو لا فام بلادها كانت اون بلان غيرة اون بلان ثورة. لا فام شافت باللي ولادها راهم يموتوا شافت باللي لور ماري لا فامي لي زامي راهم يموتوا اوتوماتيكمون دخلت باش تساعد وتساهم في تحرير البلاد. هذا واش نقدروا نقولوا لا فام اون جيكس نقول لكم اكسبليكيفو شغل هنا كيما قال لك شغل هنا قال لك مدلي الراي تاعك كيفاش تكسبليكي نتا الدخول هذاك الجماهيري ولا هذيك الكتله اللي دخلت المراه كتل لي فام اجير او موفمون يعني الحركه الثوريه كيفاش كومون ريبوندي اون 2 و 3 لين واش نقولوا لا فام ديريكتومون ليكيب حنا نخدموا توجور سولون اني 9 ستاندار داكور. الوغ واش نقولوا لا كيسيون نيميرو 9 اللي هي دوموند شويه ريداكسيون يعني تعبير شويه تعبير خفيفه قال لك ريبوندي اون 2 و 3 لين نقدروا نقولوا 9 la femme algérienne, d'accord? La femme algérienne et la femme algérienne a participé ou a adhéré au mouvement révolutionnaire parce que, elle justifie, explique parce que elle ترجع la femme, elle voulait libérer le pays, elle voulait aider يعني تعاون les martyrs et les moudjahidines mais aussi يعني وكذلك mais aussi la femme voulait participer avec force يعني تشارك وبقوة avec force à l'indépendance استقلال de l'Algérie. D'accord, de l'Algérie. Alors la femme algérienne s'est adhérée, c'est pas adhérée, s'est adhérée. Alors la femme algérienne s'est adhérée au mouvement révolutionnaire parce qu'elle voulait libérer le pays, aider les martyrs et les moudjahidines, mais aussi la femme voulait participer avec force à l'indépendance de l'Algérie. يعني المرأة الجزائرية دخلت الحركة الثورية باش تحرر الجزائر البلاد تعاون المجاهدين والشهداء وميزوسي وتانيك حبت تشارك وبقوة الاستقلال تاع البلاد الاستقلال تاع الجزائر. Donc la femme algérienne s'est adhérée au mouvement révolutionnaire parce qu'elle voulait libérer le pays, aider les martyrs et les moudjahidines, mais aussi la femme voulait participer avec force à l'indépendance de l'Algérie. Donc elle voulait participer avec force يعني بقوة à l'indépendance de l'Algérie. Donc voici l'équipe comment on a fait un sujet la première partie يعني الجزء الأول تاع السوجي تاعنا تاع باك نعاود نذكركم باك 2017 جماعة لينونغ الموضوع الأول نص تاريخي وتكست هيستوريك. هذه هي لا بروميير بارتي حلينا السوجي درنا قراءة شاملة للسوجي حبسنا هنا. هذه لا بروميير بارتي الجزء الأول تاع السوجي أسئلة تاع النص. دوزيام بارتي
هي وشنو دوزيام بارتي ليكيب هي نديرو لو كونط روندو كريتيك في دوزيام فيديو وحدها، وتروازيام بارتي نديرو الجزء الثالث نديرو النص كيفاش نديرو النص اختياري ان سوجي او شوا. لي زيلاف اللي راهم داخلين على لو كونط روندو كريتيك ولي زيلاف اللي راهم داخلين على نص اختياري. دونك كل وحده في فيديو وحدها. لا بروميير فيديو كملناها درناها كيف فهمنا واش كاين واش ما كاينش في هذا لو تكست تاعنا، قريناه بيان حليناه خدمنا سطرنا لي موكلي اون ايتيليزي لي ماركور لي سورلينيور، ترجمنا اون عرب باش نفهموا بيان، جبدنا لا ريبونس من لا كيسيون يعني درنا اجابه تاع سؤال من سؤال واحد اخر، ودربنا بالوقت وهذا الشيء يجي بالتدريب باللي زونطرينمون بلا براتيك. دونك ليكيب دربوا على الوقت، entraînez-vous sur le temps s'il vous plaît, c'est le moment ou jamais pour s'entraîner sur le temps parce que كي يلحق سبتمبر سي بون، كي يلحق سبتمبر تولي شغل خلاص تولي سي بون، تولي عفسه ماشينال فيك، تولي عفسه اوتوماتيك تخدم بيان. مي عندك هاد لي 3 موا اللي عندك بروفيتي او ماكسيموم في لونطرينمون تاع لو طون، في كسب المعلومات، في لي استوس اي تو. ما تقلقوا ما والو، عندكم 3 موا فيتكم. دونك سي فريمون vous avez le temps, vous avez la chance et restez positif, soyez ايجابيين. ما تسمعوش الكلمه نيجاتيف وما تقدروش وما تلحقوش وباتاتي جو سي كوا، نو سا نيكزيست با داكور. ويسي هاد الهضره الزايده نو، ما تسمعوش هاد الهضره الزايده. احكم كوا في دون تا ميزون، كوا في لا شامبر تاعك، احكم اقرا حل سوجي، نظم وقتك اورغانيز توا في الوقت وخدم بيدك. هذا ما كان، وان شاء الله تجيبوه كاع، ونتلاقاو في دوزيام فيديو ان شاء الله باش نديرو لو كونط روندو كريتيك تاع هاد لو سوجي. ماذا بيا توجور تحاولوا قبل ما تشوفوا لا فيديو. السلام عليكم ليكيب، وان شاء الله تجيبوه كاع، وفرونسي غير هي اللي تقدر لها. سلام، بون كوراج.